ولا اے بیمار تھی پوندے ݙوجھا ہی کوئی مسئلہ ہی ہے۔ تاں اے جیڑھا دھوکا ہوندے جیڑھا اساں نال کیتے، میکوں ایہو کجھ ݙس۔ میں تاں نہ گھنن۔ گھنن تاں صحیح، 2000 تاں گھناں میں۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے، فٹ ہے، طبیعت سے ٹھیک ہے؟ میں محمد یوسف تے تساں میرا یوٹیوب چینل ݙیہدے پئے ہو شریف منڈا۔ امید کرساں تساں سارے ٹھیک ہوسو، فٹ ہوسو، تہاݙی طبیعت سے ٹھیک ہوسے۔ جیڑھے بھائی نے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنے، بیل آئیکن کوں دبا گھنے تے ہݨ شروع کریندے پئے ہک مزیدار ویڈیو۔ کیویں استاد؟ ویور، الحمدللہ سلاں شلاں چا آیا سے، ہݨ بھاݨے دا کم شروع تھی ڳئے، بھاݨا اکثر اے ݙیکھ گھنو کمپلیٹ تھی ڳئے۔ باقی جیڑھا ہے نا، اے چار پلر رہندے پن، جیندے تے اساں گاڈر رکھیسوں۔ چار پلر اڄاں آوݨن تے سل ہی بقایا بچ ڳئے۔ استاد صاحب تاں آکھیا بھلی 2000 سل چاتی تہاکوں بندری وی بݨا ݙیساں۔ ہݨ اساں 2500 چاتی آیوں، چلو بھلی کجھ بچ ویسے۔ ہوں صورتحال نال اے سل صرف پلریں تے پوری تھیندی پئی ہے۔ بس انشاءاللہ بھاݨا جیویں جیویں کمپلیٹ تھیندا ویندے، ولا ہݨ ایندی چھت پیسوں، ولا تہاکوں او وی ݙکھیسوں بھلی چھت استاد صاحب کیڑھے طریقے نال پیندے، ریڑھ کݙ تے بݨیندے، شاپر پیندے، بانسے پیندے، کیا کریندے۔ ایویں استاد جی؟ ہاں، چوکھے جاڑے لیندے، ہک چھاندݨ بݨاوݨ دے اتے۔ تقریباً ایکوں پنج ݙیہاڑاں تھی ڳئن، ایہو کجھ اسارے۔ اے ݙیکھ گھنو۔ ایہو کجھ اسارے دی، ایکوں پنج ݙیہاڑاں تھی ڳئن۔ ہݨ جیڑھے مستری میں ٹکردن نا، ٹکر دے کھاپے ٹکردن۔ ولا اے بیمار تھی پوندے، ݙوجھا ہی کوئی مسئلہ ہی ہے۔ ہک اے مسئلہ، ولا اے بیمار تھی پوندے، پتہ چکر کیا ہے۔ ماشاءاللہ، الحمدللہ ویور، ݙیکھ گھنو، ادھل کوں زیادہ پلر اسر ڳئن۔ ایویں نا استاد صاحب، میں جیڑھا نا مٹی کوں تھوڑا جیہا کٹیم، تھوڑا جیہا گارا بݨاوݨا، او ڳئے کھٹ۔ تے تاں واسطے میکوں تھوڑا تھوڑا ݙیہدے پئے پسینہ آیا کھڑے، ہیں وجہ کنوں تھوڑا جیہا میں ہونکدا ہیں واسطے کھڑا، لپے مارے۔ استاد صاحب، مہربانی کریسو ذرا فٹ بݨاؤ، اینکوں اوکے کرو، جلدی جلدی سپیڈ مارو۔ بہترین۔ چھت پاوݨی ہے، رات نہ تھی ونڄے تھی گھر۔ انشاءاللہ۔ ݙے حال استاد جی، توں آہدا میں سل بچسے، سل تاں ہݨ بقایا بچ ڳیا، تاں کہ بندری بݨا ݙیساں تیکوں، میں تاں ایویں نہیں آکھیا۔ سل بچدی نہیں نا، پوری تھی ڳئی۔ نہ تائیں کیوں آکھے ساکوں؟ ہاں جی، سل ٻی لڳ ڳئی، تائیں میکوں آکھے سل تیری بچ ویسے، تیکوں بندری بݨا ݙیساں، 2500 سل چاتی آ، ہݨ ݙے حال۔ ہاں، ہݨ توں اے جیڑھی چاتی کہ سل تے ایہا اے لڳدے ہن پلریں دے اتے۔ تاں اے جیڑھا دھوکا ہوندے جیڑھا اساں نال کیتے، میکوں ایہو کجھ ݙس۔ میں تاں نہ گھنن۔ گھنن تاں صحیح، 2000 تاں گھناں میں۔ توں مطلب اپݨا کم سدھا کرݨا ودا میں، بھلی میرا ݙیہاڑی لڳے، ایویں نا، بھلی کم ہک دفعہ شروع تھی ونڄے، ولا باقی بعد دا مسئلہ ہے۔ باقی۔ ایویں نا، ولا، ہاں، ولا بعد ولا ایویں ڳالھیں کرݨ۔ اے جیڑھی زیادتی ہوندی استاد صاحب۔ ماشاءاللہ ویور چیک کرو، گاڈر سٹ کے ݙیندے، بھانسے سٹیندے پیوں، چھپر فٹ بݨیندے پیوں۔ دعا کرائے ایویں زبردست طریقے نال آوے، فٹ آوے۔ ریڑھ شیڑھ ایندی بݨیندے پیوں۔ مستری صاحب، ہمت کرو، ہمت کرو۔ بھانسا آ ڳئی، ٻیا بھانسا آ ڳئی۔ چاویں بھانسا چاویں۔ ماشاءاللہ ویور ماحول چیک کرو۔ اے بھانسے آ ڳئے وے۔ الحمدللہ ہݨ چنڳی طرح دے بھانسے کوں سیٹ اپ کریسوں، انہیں the set up دے بعد ولا ہیندے اتے پہلے پتلاں سٹیسوں، ولا شاپر سٹیسوں، ہوں توں بعد ولا ہیندا ٻیا کم تھیسے، جو مٹی سٹیسوں، ولا ہیندا گارا بݨسے، ولا ہیندا لیپا بݨسے، ولا ہیندے تے ڈھیر محنت تھیوݨی ہے ہیندا۔ اچھا، تلے والا ہیندا کم کرݨے سارا اے والا۔ ماشاءاللہ ویور، ماحول چیک کرو، پتلاں دے سیزن اتے ترپالے ݙیندے پیوں، ہیندے اتوں ولا اساں جیڑھا نا شاپر ݙیوݨے، ہیندے اتوں شاپر ہوسے، فی الحال اے ترپالے ݙیندے پیوں تاکہ مضبوطی تھی ونڄے۔ پتل ہی ویسے اساں جیڑھی ہے نا ڈبل پاتی ہن سے، ݙو پتل پاتی ہن سے، تاکہ کل کوں مینہ ہے، بارش ہے، ہلاکت نہ تھیوے۔ تے بھلائی وی اساں اے حفاظت واسطے جیڑھے ترپال دے ٹکڑے پن اے ݙیندے پیوں، تاکہ مینہ بارش اچ مسئلہ مسائل نہ تھیوے، مال ایزی تھیا تے کھڑا رہوے۔ اڳن پتلاں، ہݨ شاپر وچھیسوں انشاءاللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، الحمدللہ ویور، استاد صاحب نے مٹی بھاݨے دے اتے پا ݙتی ہے، شاپر وی آ ڳئے، ترپال وی آ ڳئے، سارا کجھ آ ڳئے۔ باقی ہݨ جیڑھا ایندا کم رہندا پئے نا، او ہے لیپے والا۔ تے ہݨ فی الحال ماشاءاللہ اے تساں ݙیکھ گھنو، ٹھاپی ݙیندے پیوں۔ کیا تاڑی کھڑی بھائی؟ شاباش، شاباش، پاؤ یار، پاؤ، منٹ لاؤ۔ اللہ دے بندے، استاد صاحب، چوکھے تھال ہوسن ٻئے۔ پنج ست تھال۔ پنج ست؟ چاہندا کیا ہے، میکوں شوق اندازہ دو۔ وے جیڑھے اے چھوہر مزدور میرے کہنا کسن بھرا میرے ولی، وے جیڑھے ایہو مستری آوے اساں کنے۔ اے پکی ڳالھ ہے جی۔ اچھا۔ ماشاءاللہ ویور، اندر دا ماحول چیک کرو۔ چھت پا ڳئی ہے، ݙیکھو ماشاءاللہ کتنا پیارا لڳدا پیا۔ ہاں، پہلے ݙٹھا وے کیویں آ تے ہݨ ݙیکھو ماشاءاللہ کتنا پیارا تے اور خوبصورت، حسین اور وی آئی پی لڳدا پیا۔ باقی اے تھوڑا جیہا کم رہندا پیا۔ استاد صاحب کوں میں آکھیا نا، اے جگہ، اے جا، ایݙو اے جا، اے ویلیاں پن، تاکہ میں کہ اے گاڈر کوں قابو کر۔ اے جیڑھے نا، اے سارے گاڈر ایویں کھڑن تے خالی لاتھن تے۔ استاد صاحب آہدے ایویں کم چل ویسے۔ استاد صاحب، ایویں کم نہیں چلدا۔ چلو بند کرو، چیک کرو۔ ٹھیک ہے، اسی ݙیوݨے نا ہݨ۔ ہݨ ماشاءاللہ اے پیارا لڳدا پیا، ماحول بݨ ڳیا۔ ہݨ اتھاں کیا مال ٻدھیسے ہیں سائیڈ نال، اے وی آئی پی ماحول بݨ ڳیا ماشاءاللہ، وی آئی پی پروٹوکول نال۔ اوئے، کیا کریندے پیو؟ تساں کیا ودے کریندو؟ کہ کوئی وٹا ݙیندو؟ پکی ڳالھ ہے؟ کھاد چھٹیسو؟ توں چھٹیسیں؟ توں چھٹیسیں؟ ہاں، میں انجینئر ہاں کھاد چھٹݨ دا۔ بج تاں تیکوں کہیں ٻئے چھٹ ݙتے تے توں کیݙوں انجینئر ہیں؟ خدا دا واسطے دھکی کھڑا راہندیں میں دالے مندڑا۔ او سارا میں چھٹے مو اپݨا۔ کیڑھا؟ او جیڑھا او چھٹے دا پر۔ او جیڑھا بج تیں چھٹے میکوں پتہ ہے سئیں۔ کیا ہے، صحیح کہ نہیں؟ ہاں۔ تیں نہیں چھٹیا، کہیں چھٹے؟ میں ݙساں؟ چھٹے، قسم دے نہیں چھٹے میں۔ یکا بج؟ اے یکا میں چھٹے میں دے۔ کتے بھلا؟ ادے ہی میں۔ چوکھے وکڑا چھٹے تیں؟ نہ، میں ست وکڑا چھٹے۔ ویور تاں ݙیکھ گھنو، انجینئر ودن، کݨکیں کوں چکر ودے لیندن، جو ولی ݙیکھو انہیں کوں پاݨی لڳدے یا نہیں لڳدا، اڄ لاؤں، کل لاؤں، کݙاں لاؤں۔ ہیں کوں لوک ہی چا ویندن، ولی ساکوں ݙسو، پاݨی اڄ لاؤں، نہ لاؤں، کیا کروں، کیویں، ایویں نہ سی۔ سویرے انشاءاللہ تعالیٰ لیندے پاݨی۔ بھلا اے کھڑی کݨک تے، اے او بندن کھڑی کݨک دے اتے وی اندازہ لا ݙیندن، ولی اے اتنا مݨ لہسے۔ ایویں نہ سی؟ کھڑی کݨک تے، اے پہلے ݙساندن، ولی اے 18 مݨ لہسے، اے 20 مݨ لہسے، یا اے کائنا لہسے۔ 3 ایکڑ میرے تقریباً 300 مݨ لہسے، اندازہ لے کھڑا میں۔ کیڑھے 3 ایکڑ؟ 4.5 ایکڑ بݨدے۔ مہربانی کر یار، نہ انہیں کوں پاگل کر، نہ میکوں پاگل کر، 300 مݨ۔ 4.5 ایکڑ لہہ ویسن، میکوں یقین ہے۔ Welcome back viewer. باقی چھت دا کم ہے، او ہے لیپے دا، او تاں ݙیسوں اساں فجر کوں۔ باقی ہݨ شام the time تھی ڳئے، مسات فون کیتی پئی ہے، شام the time ہے۔ میرا جگر دا ٹکڑا میکوں فون کیتی پیا کہ آ کے ٹک ٹاک the video بݨاؤ، اور میں ویندا پیاں ٹک ٹاک the video بݨاوݨ۔ شام تھی ڳئی، بالکل ٹائم کافی سارا تھوڑا ہے اور ولاگ کریندا پیا تھی بند۔ جیڑھے بھائی نے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی سبسکرائب کر گھنن، بیل آئیکن کوں دبا گھنن تاکہ میری ہر نویں ویڈیو تہاکوں ملدی رہ ونڄے۔ تے باقی انشاءاللہ ملسوں نیکسٹ ویڈیو تے۔